نها مجارين يجبو أم كاربن بين زمان مجاري جين عفريني جو زيادة 10 سالة عفرين هاتيا داقر كريج رخي دولتا تركبا بشتي برخدانا قالي عفريني وقالي رجابا حمدكي جو بشتي ديقان عفريني دم هاجي قالي عفرين برخداجي لي ام بيجن نقو عفرين تسليم بو اني جي ام بيجن عفرين ما برده لي الهنبري توب والطيران الهنبري زوريا هاتي سرد قال عفريني يعني نتشاري ما جو قال عفريني برديجي لديسا قال عفريني خدوري جي هواري خنا كرمجن الشهبة جه قرد نزي عفريني بو تميجي قامفادا اني جهيل جيان كن هيفيان وغرا عفريني وبرخدانا جو هاتي كرنيجي بو برخدان كاديروكي جو هر کس بحسابه برخدانا كر لدمان هذا ام بينين بشتي زيدي 10 شيبوش داقر كلا دولة تحترك لسال عفريني دوردا قالك بوير قومن قالك تشتي خراب دوردا تشيبنجي بيجن او در جهكي قرطيا يعني بيجن نوتشين تين يعني اخبار وجود تين بلكي قالكي نزل عند روشا بهترجي دربالي روشا جيني قلت عفريني دمان قو البرخدانا دوردا بيجن هم جنين تمن مازنتين تجاوز كريتين قتل كري هم كتشكتين رافاندن يعني روجانا هم بلكي هم سرمشادا محس كنا بجن رشا عفرين هذا يعني تين رافاندن جنتين رافاندن تين كشتين انهاجي مجارك دركتين بجن بهتر فروتنا جنا دور داتشبي او جي تشتكي قرتي يعني تشتكي بلكي هي زلال سر نهاتي كرنيجي فردا بجن ديسا ديروك خود مباركي بجن وقتا مها تباقي 2014 جو إيريشن اسپردا سر شنگال چتين داش جو إيريش شنگال كرن دوي دمي دا انجام دا پشتی قتل کرنا بجن زلاما زاروكا اختيار پچی کوچ پر کرنا گل شنگال انجام دا 5000 جنين ازيدي كچل ازيدي كتن دستن داعشي حتى هاجم بجن البازارات الفروتني كسيكو كتشكاغو تسليم نبي اني دايكاغو خو تسليم نبي راستي كشتني هات راستي اشكنجي هات ما يعني قالك بيرهبون او 19 جنيكو تجاوزي قبول نكل شوت قفص كده هات الشوطان دنشلو قالك كتشكا خوز لاتو زنارا وركر يعني داوي جيانا خوانيكو او نكبن دستين چتين داعشي تاریجی گو پایتختا داعش و کرقه هادبو ناسکن درقه دجی قالك جني ازيدي كشك ازيدي راستي تجاوزي هات راستي فروتني هاتن يعني اف بوير حمي بيچ على جهان يعني بيجن جهان حمجي اگه بوگو جنين ازيدي افتش هاتي سريوان هاتن فروتني بازار دا سوقادا تير فروتني تير قتل كريت تجاوز کرنے ديروك دي سخل عفرين دوباره كي لي بارك العفرين برنكي قرتيا برنكي جو كسب حسيناكي كسب حساباجنا ناكي كس نزاني مصيري باجنا تشيا قتل كرنا تجاوز كرنا كشتنا يعني ام بجنو كي صندوق كا قرتيا هر كسي بيجي عفرين داقر كريت لها عفرين كشتن لها عفرين ويراني لها قتل كرت لها تشتكي زلالي به تجي سر جنان إلو مثلا جانا دوشالت بحث إنه العزازي ديسا جنتين فروتني يعني ديروكا الشنغالي خدو بارك الودري جنتين فروتني جنتين قتل كرني لبرانكي قرتي يعني كس نما في مروفا نا راك هاندين نا راك هانا جهانين يعني نا دولتين نامنتي كس جي في بوياري خدي دلنا كبي تي خوا كرنجو هم دولتات جهان جي تشتين داشي خواستن بهترجي جن دست كرتنا بيجن هم شنغاري جي جن دست كرتن وختاغو فروت وختاغو كوتشبرك وختاغو طالان كن يرو العفرين ديسا بهتر جن راستي ذات شتابي راستي اشكنجابي راستي رباندني راستي كشتني بيجي يعني بيجن هم دولتا ترجي هم جي تشتن داشي هيزا جن مطرسيوان هبوش جو يكبونا جن تشبه بمطرسيان هبوش برويكش افكريان خراب بسر جنين عفريني داتين تيكرنيجي امجي بجن يعني دبي افتش اشكره دبي تشتي قويلو دعزازي دا تيكرني فروتنا جنا قو تيكرني كشتنا جنا قو تيكرني تجاوز كراج جنا تيكرني يعني دبي برانكي جرنگا بزرار كرنيج بونا كسن حقوقي قو بجن
ما في قلاء ما في إنسان بارزن دفردا جي تشتكي بكن شلو شنقالي دا مثلا قالك كارو خبات هات كرني حتى جن هات نزقارني بشتي تكبرنا داعش بشتي كتنا دولتا وانا بشتي كتنا بيتختا داعش يا رقابوهات كرني قالك جن هات رزقاركن دفي إلو الفيديجي أفكسين قولي كولين كن أفكسين قو حقوق ناس أفكسين قو بيجنا ما في إنسان بارزن دفي ديسا إلو خودي دركتن الجن العفري دركبن خودي دركتن العفري دركبن قو ديسا عفرين فقري وك بري عفرين فقري وك يعني وك تشلو خشبونا عفرين هبو يعني هركس بحثا خشبونا عفرين كي بحثا جني عفريني كرن برخدانيا وان تقوشيناوان والهنبري تشتين داعش همجي هنبري دولتا ترك سكنم ديسا يعني دوسيا فبن دقو دولتا ترك يعني يعني ناف جهان دا تأشير كرن قو فاكر ياري خراب سري جنادة تيني بسري قال لي كرد بشخص بهترجي يعني دولتها ترك تميجي يعني أمبيجن الهنبري كردا ساكن يعني أردوغان بيجي كون كي كردا الجنوب أفريقيا يشتبه بأزنها أفكون بسركب يعني أفكون عبابي إيرود عفرين دارتش دوباره بهبينا كسين جو بيجن أم حقوق ناس كسين دولتنا نعملتوي نشخوا بازار سر عفرين هاتي كرني نبرا دولته يعني دولته مزن دا أمريكا وروسيا وشلو عفرين هات فروتن إيروجي ديسا الإدلب العزازي تشتي قوتيك مثلا قازن عفرين جغرافياي دور بكن مثلا أهلي دور بكش كرداتا دور بكن أم بينين رجانا كسن جو شتاين وان بين جهدا دوار عفرين أن جغرافيا عفرين أن مال عفرينيا ده بجهكن قازن يعني عفرين شهر تشتي قط بكن شهر كرداتا ويج زندقونايش خوشبونايش أهليش ناسي جيني برخدي قازن هر تشتي قط بكن جبونا جو عفرين بيسا يعني برين هذا دولتا ترك چند باجاري ام بيجن سوريا كي اسكندرونه وكم تاكيا دفخه بردام خوازي رو ديس عفرين دفخه برده كو عفرين ببرشك دولتا ترك لامجي وقت جنجي انشقا ام بيتشتي قبلنا كن شقن هاجي وكي كونغرس تاع حمله مجي دست بكرش خو حمله مجي بن دورشما اخا خوالاتي خو ببارز يعني اف حمله جي عفرين شامليني ام بيجن ماشين ميتينغن سكن عندنا سرسينورايات يعني تشتغل كي جو بخصني ام وكي كونغرس تاع حاضرين جبو عفرين بكن جبو ام بديسا هنكي خشبونا عفرين هنكي كردا عفرين ام بيسا ام بقر